بلا فاصلة جنب دعوة مولانا بشير احمد بخت بس امكان موجودة زمان مذاكرين في ذمة داري مولانا بشير بخت صاحب خلي محمد وآل محمد صلوات. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبه نستعين وهو خير ناصر ومعين. قال علي بن موسى الرضا عليه الصلاة والسلام: لو علم الناس محاسن كلامنا لاتبعونا. معزز علماء کرام، اساتذہ کرام و ذاکرین عظام، تون سٹھا شکریہ کہ بہرحال نمن آخری لمحات من سے چیز پابرجا پنجی جائے یم اہم ترین متعلق بوزن خطر مچ مختصر کر بتن زن چیز بیان یم زن ات موضوعس مطابق تاز موضوع وسیع وقت کم لہٰذا علماء آئے سہ پہ یمو کوریا بیان واریہ ذمہ داری کر بیان مرثین ہن مرثیہ نگری متعلق مصیبن متعلق خود ادبس متعلق یا باقی یم زن لوازمات تمن متعلق تم زن بیان آو کر سوس واریہ مفید واریہ کار آمد بگر فقط زرے چیز یتن عرض یہ کہ موجودہ دورس مزن کیا ذمہ داری گس ذکرن آسن اگر اس ذاکر ذکر کت ونو ات پہ گھی بم سیود موضوع پہ بہرحال یت ذکر یس زن کران ات واریہ نسبت تاز یتس کالس نا ذکر اخ نسبت آسہ ذکر خالی ذکر محمد لہٰذا یم ذکر ہز کت کر سو ذکر حسین علیہ الصلاۃ والسلام لہٰذا نسبت امام حسین علیہ الصلاۃ والسلام لہٰذا امے ذکر مزن یہ فاعل یہ ذکر نیران یہ عام ذکر کی قوال کی قبولی ون وول کی یہ جناب علی نغمہ ون وول کی ترانہ باز یہ باقی یمن چیزن مزن ترنمن مزن اور باقی چیزن مزن آور کی بلکہ یہ ذاکر اور امس نسبت امام حسین علیہ الصلاۃ والسلام سے یہ ذاکر حسین ذم سن ذاکر حسین ون امس بکر ترین چیزن مزن خلاص ات ذکر حسینس تو ذاکر حسینس پہ ترین چیزن ہند خیال تھون ات مجلس حسین مزن تاز مجلس تھی حسینی یم پسخان تھی حسینی اس بانی مجلس تھی حسینی یت جائیے مجلس ہند اہتمام گسان ذکر حسین اہتمام گسان یہ بارگاہ تھی حسین لہٰذا یہ ثپور حسینیت رنگ لہٰذا ترین چیزن ہند یمن مزن خیال تھون اگر تمن چیزن ہند خیال روز ان شاء اللہ اس ہدف تو مقصد یمن مجلسن ہند سہ ہے پور گھ گو گت ادب مجلس حسینی ذاکر حسینیس اس زن ساروی کھت بوڑ چیز سہ مجلس ہند ادب اس زن رعایت گھس گھن کی آداب مجلس مزن یم زن اہس سنتی آداب سان کلچر اعتبار آداب کہین تہ مظاہر کہ تم آداب فلسف ساز مثلاً سون دس من بہن خاطی شفا بروہ کن تھو پہ دور شکل گنڈی ات اس پن فلاسفی یہ روز پنہ جائے اس خاص ادب احترام اگر نئے کھانا کٹھن پہ آس تمہ روز کٹھن پہ تزیم تھو پنس آگس گو کیا چیز ساری تھوان تاز ات پت کن اخ بیک گراؤنڈ اخ مبنا اخ روایتن ہند آیتن ہند کہ مزن ثابت سانہ خطر معتبر سانہ خطر تاز اگر مجلس حسینی ات مجلس حسینی مز پنجتن پاک علیہ السلام تو السلام حصول لہٰذا
لذا یم سری آداب مگر کی آداب چھ امی نیبر تہ مثلا چھ ظہری آداب تہ رعایت کران اچھ کرین دج تہ لاگان اچھ کرین پلو تہ لاگان الگ باقی باقی کام تہ چھ کران مگر کی روحانی آداب چھ یمن سٹھا ضرورت چھ روحانی آدبو مز کر بہ اکس دون ادبن کنت اشار اکھ گئی نیت کہ یہ کمہ نیت آو یہ ذکر ذکر سز نیت اہم اگر مجھے سے حسینی سمجھت آو خوب ات ذکر تہ نیر پن اثر اک لہٰذا نیت یس زن گی ذکر آن یہ گھس حسینی تہ الہی نیت آن کہ مے کلام حسین نسن بیان کر مے کلام حسین امہ باپت بیان کرن کلام حسین امہ باپت واتن تاکہ ذکر حسینی ست ست گھس فکر حسینی یمن درمیان پود گ لہٰذا خود نسل انسانس یہ نیت کرت اگر ام گی نیت آس کرم کہ مے تر مصر اڑ ذکر وچ مے تم تہ بہ عام ذکر نہ لکٹ پائک ون شاید ون آن ہچنے کس صورتس مز یا وقت چھک نیلان ہچنس یا باقی چیزن کن تم ونان پہ تمہن پرسان چھ متا کرتو یم آداب نہ چھو نا رعایت کران تہد اچن تو نیر مجلس اندر نہ چھ آداب حسین مطابق کی تم ونان اس کیا کر مولوی صاحب سن ٹھٹ درائس ٹھٹ درائس مطلب کیا گو یعنی سن ٹھٹ درائس نی یہ تمہ چیز برن تو تموک چون کس ونان مے درائی ٹھٹ ات مے دپ تیل اس ٹھ نشہ کھوتمت سہ نشہ اس ٹھے معلوم یہ مزہ ثورو مصر ست یا مثلا فرض کرو کالم ون مین ٹھٹ درائس مے کورس مجلس یعنی یہ شان ذکر حسین خلاف یہ شان مرتبہ حسین علیہ الصلاۃ والسلام خلاف دم چیز خلوص ذکرس گھس خلوص آمس گھس سینس مز خلوص آمس گھس کلام وننس مز خلوص آ گو خلوص نیتس اندر امس آن بیا گو ہندس کلامس مز گھس خلوص آگر نئے ذکر سندس کلامس اندر خلوص آس خلوص یعنی خالص یعنی اس کلام ون آمت چاہے سہ مزین آمت کر شیری ہندس ات فریمس مز یہ گھس ہو بہت ہی ون یت پہ زن ون سن ذکر گرامی تہ ات کن اشارہ کران کہ کم آئی آمت ون کس ادبچ نزاکت آمت مد نظر تھونے استعارہ کتنس ایہام کتنس باقی باقی یم زن ادبی اصطلاحات یم کتنس بیان آمت کر لہٰذا یمس یوتاہ علم آس سہ گھس تیسے زبان کھول اوے زیادہ چھپ پہ آمت چھپ کرتو زیادہ پہ زیادہ مت بولتو کی مگر برعکس کیا برعکس اس یوزا کم معرفت تھوان سہ تیوتہ زیادہ بولان اور یمس یوتاہ زیادہ علم سہ تیزہ زیادہ تمہس سرنر آسان لہٰذا گوس یہ ذکر یم زن مختلف کیٹاگریز یم تہ گھس پنہ حساب کیٹاگریز بنا یمس تیوتہ علم سہ بول کی بول امس ات ایہامس تفسیر کرن امس ات استعارس تہ وضاحت کریں امس ات بلاگس ات فصاحتس یمن سارنی چیزن وضاحت کریں ولو امس کن میلے ٹائم زی مصر بوزنس امس گھس نا لار آس کہ مے دہ چھری پرنی مے ٹور چھری پرنی یہ زن اخ بوڑ بار مشکل پتہ یہ خلط کران واریاہن چیزن سہ خلوص ختم گھس لہٰذا خلوصس مزہ چیز یم زن امس رعایت کریں خلوص یعنی خالص خالص کیا تم تم توحیدک پرچم دار اس تہ گھس تم توحیدک پرچم دار بنا اس گھس نا تم توحید کس ہرمس درجس پہ کھالن کی یعنی اس گھس نا غلو کریں تر مز کی یعنی یہ زن وچن اس زن شعرن چورمت یا مصنفن اس زن مصر چورمت قطعن چن مصنف سن اس زن علمی صلاحیت اس تات علمی صلاحیت مد نظر تھیت اکھ منٹ اگر تھی رکو زو ٹور منٹ بس بہ کر دون ٹن منٹن مز ختم پہ دیو تھی اس جائے مے دی مطلب ون مطلب دیو تھی مے ون بس تمہیں پہ زو ٹر منٹ پہ اگر مصنفن قطعن یہ زن تہذ علمی صلاحیت اس تات نسبت یہ زن تمو کلام جھونمت تیل کیا کور مثلاً یہ زن اس رویش تجا ہچنم یہ زن مصنفو اختیار کرم حمد پہ شروع کرن حمد نعت منقبت پتہ بھرات یہ مرائل مرسین تم طے کریں تم کیا ون اس کیا خالص سی کلام ون اس کیا آخری تہس کنت گسان اور ابتدا تو اس زن مبنی بعض سہن ذکر کریں یہ مشکل اک لہٰذا خلوص مطلبس مز محتوس مز اس محتوا کربلس مز گمت سی گھس بیان گھن اس گھس زبان حال اگرچہ شعری بہرحال ات ہو کہین تر شعری یہ اکثر زبان حال آسان بلکہ 90% ہر زبان حالی آسان زبان کالک
واریاہ کم آسان مگر کوتاہ بہتر اس کی عشیت اس ذکر آسا یہ ونیا ات حالت سن زبان قول تہ کیا اس امام حسین علیہ الصلوۃ والسلام سند فرمان لہذا یم آداب تہ گھس رعایت گھس ام پتہ چھ احکام کیا احکام چھ یم زن بڑ ضروری چھ اکس مجلس حسینی خاطر اکس ذکرس خاطر یم ہز رعایت امس کرن چھ ضروری احکام گھس نہ پھٹن یہ بوڑ بار درس اس جناب زینب کبری سلام اللہ علیہ سب یم سات سو یل خم نار آو گنڈن خم نار گنڈن یعنی معروف ترین یہ عبارت کہ جناب زینب کبری درائی خم مزن گوڑ ہتن پنس وقت کس امامس اجازت یہ ساری کھت عظیم ترین درس کربلو یو زن اس مشرو اس کیا چھ صبح وان تت نسن اور اس یہ درس کربلا مشراوان تو باقی یہ زن اس ثانوی حیثیت چھ سانہ خاطر تھا یہ زن اس ثالثی حیثیت اس یا تریمس درجس پیٹھ آئی تمچ ضرورت مگر تک کنت گسان خود درس کربلا یہ زن اساسی چھ مشراوان دس میانی گبر میانی امام مے ون تو مشا نبر نیرنس اجازت کن کہ دس پوپ دے نار چھ لوگمت نارس من زو بچاؤن واجب دس نز مے چھنا پوس تم بشس نبلی وڈن انچس یعنی بس بےحجا تیل کت پہ بدحجبی رواج دن پن مرضین مز تیل کیا امہ بدحجبی ہند علاج کر بہترین طریقس مز ذکر پن مرضین دوران ات بدحجبی ات مرضی خانی مز بدحجبی پہ روک تھام کر گسان بس یہ تم احکام منافی ان احکام رعایت نار نار ماتمس اندر اس ماتم نار اس جناب زینب کبری نار ماتم نہیں کہ یہ گھس تشبیح لفظ گھس پت رٹم دم نار ماتم نہ یعنی اس زن سہ نار اس تمہ سات یت مز ماتم کور جناب زینب کبری سلام اللہ علیہ کہ مے نیک پوچھ مے مورک حسین عالمک امام گو ازدس مے نیک پوچھ اس وڈن تیل کت پہ اجازت دان اس کت پہ بیس فتوا تہ مز لگان کہ نہ یہ مجلس حسینی ولہ یت مز یت پہ یہ تیت پہ لہٰذا خلط یعنی یہ اس اخ درس اخ یعنی خلط گھس گھن کت خلط گھس محرمس تو نامحرمس گھن کی اس زن ذکر پہ بڑ ذمہ داری اور اڑین ذکر بہ ون یہ کہ سارن مز آ مگر بہرحال احساس اخ جذبہ اخ یت پہ زن قاسمی صبن تہ اشارہ فرمو وار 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 امس یہ شعر کتنس واتن تاکہ اندرم دل حباب اس نبر آسان کڑن مگر بکر یہ عرض کہ اندرم حباب دل نبر کٹنس مزا حکم شرعی رعایت لازم کن نہ شر رعایت لازم تیل کت پہ مت بنا ہور رٹان زن اک سائڈ یور رٹان مرد اک سائڈ پہ ات مز زیادہ لطف زیادہ مزہ زیادہ ات مز لذت گسان پود مگر یہ لذت اس پن لذت یہ لذت حسینی کہ جناب زینب کبری سلام اللہ علیہ سند یہ درس کی لہٰذا ذکر ہیکہ ذکرس گھس ات پہ نظر آن یہ حکم شرعی گھن پامال گھن تک نسن کہ زن حکم شرعی رعایت کرنے ولس حسین سنز اور رعایت کرنے واجن زینب سنز یہ داستان کربلا بیان گسان لہٰذا اگر اس برعکس کران تم سن بیان کر پہ حکم شرعی تہ پھٹرا گویا یہ کہ جسارت کران خالص تیل کی من خلط اس من مخلوط تریم چیز اس زن ات مزن حدود مز سو خرافات خرافات نش پرہیز کر بہرحال اگر نئے کہین تہ ونو یم زن اس یہ صحیح کت اس پہ بہن ات پہ ات پہ پہ اخ ٹیم بنا بہ ون یہ کہ ذکر تو علمون ہند اخ کونسل اخ گھس بن امہ خاطر کہ یم زن مرثین ہرکن چیک کر کنٹرول کران ات پہ کرین بحث کیاز ہیکن گھسن یہ کیاز چھن ممکن کہ اخ سو ٹیم ورک اخ بن تحقیقاتی اخ ٹیم یت مز زاکرین حضرات آسن صاحب صلاحیت یت مز علماء حضرات آسن صاحب صلاحیت یم زن مرثین پہ دسترسی آس پتہ آسن در تور سال ات پہ بررسی کر پتہ آسن یون ذکر آسن ون یت محرمس مز گو نم دہ مضمون ان گھس پوچھر یون دن یہ کیا ضروری ذکر یہ پہ صرف مرثین ہند ثور مصر ودن پتہ یہ بیاک ذکر یہ پہ یہ ثور مصر ودن پتہ یہ تریم ذکر یہ پہ یہ ثور مصر ودن پتہ یہ ژورم ذکر یہ پہ بی مضمون مز ثور مصر ودن مے ونتو یہ کم خدائن حکم دتمت یہ کم امام حسین حکم دتمت ام مصنفن پڑ خونی جگر ام مصنفن ہور پن سوری کی
پنن سوری کے مال زو وقت فکر سوری کے دیتا امی خطرے تاکہ سے ہیشنا یونک توحید اک درس مگر ذکر سب انتو توحید اک درس کئی یہ تھا ان سائیڈ اس بچوں تو توحی کرام جنہا بیلی یہ کریٹسائز کیا مگر کور ایسی کوتا اصل اس یتن زن بج بج مرسی کھانی آس گسان یا لوکچ مرسی کھانی آس گسان اتیا ون عزت کرو یت مضمون اس پیٹن بحث ترے گھنٹل شیس اخ ذکر یہ کہ توحید اک بحث بیاف ذکر یہ کہ توحید پتہ کلو یہ کہ ناتک بحث یہ پر نات کے مصر کے ہیں پتی بیاف ذکر یہ پر منقبت کے مصر کے ہیں پتی بیاف ذکر یہ کہ یہ کر پتہ مرسی یم زن رسائے ون نشا آمد اصل سلس مدر آیا چھنا یہ ممکن آیا ات ون مجلس حسینی تلی کی مگر اس رسم یہ رسمس مزہ سب آسان مجلس حسینی یتھ مزن صرف آج گسان کیا یا حسین یا حسین اگر یا خدا گو اگر یا نبی گو اگر یا علی گو اگر یا مولا گو تیلی باسان یہ مجلس حسینی نہ یا آئی وا یہ کھسن یہ رحبر موزم انقلاب جناب زن احکامات بیان کرمت آداب بیان کرمت کت پہ لکھ سہ نسل جوانس دون کیٹگری ذمہ داری ونکس من نسل جوان دن کس ات حدس من تو دائرس من قائم تھس اک گئی ذاکرین بی گئی علماء علماء دو رات محنت کر ذاکرین تھی محنت کر مگر یہ پہ زن ذاکر ہک امس جوانس اتنس انت کی تاز یہ نام حسین یہ مجلس حسینی اور مجلس حسینی سو اخ ذریعہ یہ امس جوانس بیس سو انرجی دن سہ دین اخلاص دین خلوص امس عطا کر لہٰذا ذکر پہ بڑ اک ذمہ داری کہ خوراک نشن نیرن کیا بہتر کہ دہن شبن کرو دہائی مضمون پیش یہ کیا ضرورت جناب بہو ترہ ترہ مضمون پیش کرنے اور پتہ آس امس جوانس پی ام تمے ٹور مصر یاد اکثر جوان یم زن سن کی مجلس اندر اچان کی کیا مجلس نبر آسان ارے یہ علمونی ذمہ داری یہ ذکر ذمہ داری کی ذکر کرمت ٹرین چلو دہ جوان کرمو ٹرین جزاکم اللہ کوتا بہتر یل تھی کن گامس من ورد گسو پتہ یہ دہن پنن جوانس ترلو بی ترہ جوان یم زن ات من ٹرین گھن یم زن ات من یہ حکمت سمجھن لہٰذا یہ گوس امس یت روزن یاد کی کتاب مشتا ہداب دارو یہ ٹور پانچ مصر یم زن اس مشہور اس تمان عرسی من مزارو مثلاً یہ مصر یم زن مشہور یم سات پہ جوان نبر کن ماتم سرائے بوزان کہ یہ مصر وو ام سات یہ اندر انان ووٹ تو یہ گسان کت من شامل لہٰذا دگس یہ دگس یوت من شامل کرن کی یہ توحید من شامل کرن یہ نعت نبی من شامل کرن یہ منقبی علی علیہ الصلوۃ والسلام من شامل کرن لہٰذا پھٹراوان یہ تہ اتن یہ تہ بڑ اک ذمہ داری کہ تھی کری یت پہ اخ سو اخ بینچ اخ بنو یت بینچس من مشخص گس اگر فلین علاقس من فلین گامس من تر ذکر ٹور ذکر یہ اکوئی مضمون اکسی مضمون پہ کر ڈسکس یہ کم وون کہ اس محرم کن دہ ون شبن صرف ودن یور تیل وجہ امام حسین علیہ السلام وسلم دہ ون شبن یہ مقصد لہٰذا مرض کر وقت چارہ کم تک وقت تہو بہت معذرت خیسان بیس زر منٹ مکان یہ اخذ مطلب ضروری کر بیا گئی رسومات رسومات نش پرہیز دن ذکر علماء عرض کر مگر علماء تو ذکر یہ جناب علی یہ درواقع سکھ کن مگر زس یعنی اگر ات روپی قیمت دن کت من معاشرس من جوان من یہ ہک سوری عالم دت کی یتس کالس نمس یہ خالص ذکر آس یتس کالس نمس خالص عالم دن سی یہ خلوص سان یہ ذکر دمس ہمکاری کر لہٰذا عزیزان محترم یہ احکام ات من بیٹھ تہ برہ کن بیان کر ترین فلسفہ فلسفہ ذکر کرو بیان ذکر پہ زن بڑ اک ذمہ داری سو گئی مجلس مز فلسفہ بیان کر فلسفس مجھے بوڑ چیز یہ کہ اس گھس مرثی مزید معرفت امام حسین علیہ الصلاۃ والسلام امس لڑکس اندر امس کور اندر امس سماج یہ زن یہ محب حسین علیہ الصلاۃ والسلام اخ مارکس مزید آمت درامت گھر یوتا وقت دتمت اللہ بکر کلیئر یہ تہ برہ کن ونان کہ کوتاہ وقت ات پہ گسان یہ بوڑ چیز اس کہ معرفت حسین گھس گھن معرفت حسین فقط اخ شرط توجہ کر معرفت حسینس یہ معرفت حسین برہ پکن خطر یہ سن استاد محترم سید جواد نقوی صاحب فرماوان تر شرط یہ کہ یل اس مجلس مزن اجازت دمو اس صاحب مجلس
ییٚمہِ سٕنٛز مجلِس چھِ، ییٚمہِ سٕنٛدۍ باپَتھ چھِ آمٕژ کَرنہٕ، ییٚمہِ سُنٛد فلسف پَنُن چھُ، ییٚلہِ أسۍ اِجازت دِمو کہِ سُہ کَرِ کَتھ، ییٚلہِ أسۍ اِجازت دِمو سُہ کَرِ بیان، سُہ گوٚو اِمام حُسین علیہ السلام. أسۍ گٔژھۍ لِہذا تی بیان کَرٕنۍ یہِ اِمام حُسین علیہ الصلوۃ والسلامن ووٚن، أسۍ گٔژھۍ سُے کِردار کَرٕنۍ عطا یُس زَن اِمام حُسین علیہ الصلوۃ والسلامن دیُت. لِہذا سُہ چیٖز، تَتھ چیٖزَس کُن چھُ تَوجوٗ کَرُن. عزیٖزان محترم، اِنشاء اللہ اور عزیٖز، اُمید چھِ مےٚ کہِ یہِ جلسہٕ تہٕ یِم زَن وٕنکیٚس یِم جلسات گژھان چھِ کہِ یِم زَن بہبوٗدی خٲطرٕ اَکھ بوٚڑ اَکھ قدم چھُ اِنشاء اللہ. معاشرُک یُس زَن کَلچَرٕچ سطح چھِ اَسہِ، اور تعلیٖمی تہِ فِکری اور تربیتی یِم زَن اَسہِ مواقع فراہم چھِ گژھان یِمو مرثیو سۭتۍ، اِنشاء اللہ تَتھ کُن گژھِ توجوٗ. جزاکم اللہ سر.